منی تا به زمان اوس سوک بچ کئی من یمنعک منی مانا بدی سوک بچ کئی وی نبی کریم صلی اللہ علیہ وسلم او فرمائل اللہ ما به یو اللہ بچ کئی اللہ وی دا کافر لاس پر پیدو شو تورت ارتاو شو امام الانبیاء آواز و بیا چه دا اللہ نومی اغس منگم وایو اللہ منگ وایو اللہ اللہ نا اللہ اللہ دا چی دی سر ڈک وی موٹائی وی کنا دا با پور وی پور ڈک دا پا دی اڑا باندی سما سر کیا سر دا دا سڑی جون بدلی جون چی تو وی چی اللہ ما با اللہ بچ کئی دا دی کائناتو یو ذات شتا ما باغا بچ کئی کنا وی دا آغا لاس پر پیدو شو تورت ارتاو شو نبی کریم صلی اللہ علیہ وسلم توری تلاس کو وی من یمنعک منی مانا بدی و سوک بچ کئی مانا بدی و سوک خلاصی منگ لبا پا دیسی سڑی باندے طاقت میں لوشی نو یا بتی روح خلاشی وی من یمنعک منی اغورتوی دا اللہ حبیبا چی تا غور تور نیون کے شینو غور تور نیون کے یعنی معافی کرون کے نبی علیہ السلام تاوی غور تور نیون کے شا لکہ تور دی پلاس کے دا نو غور تور نیون کے شا مطلب دا معافی راتو وکا نبی علیہ السلام تاوی معافی راتو وکا نبی کریم صلی اللہ علیہ وسلم ورطوئی وَإِذَا بَوَّيْچِ أَشْهَدُ أَن لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا رَسُولُ اللَّهِ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ دا بوئی وینا دا نوا لیکن نبی علیہ السلام ارتوی کو ایمان روڑین و معاب پا دیکم وینا دا خو نواما ایمان نا روڑما نبی کریم صلی اللہ علیہ وسلم تیوی چی سو میں جون دے نستا سربن جنگی گا او چی ستا سرم کم خلق جنگی گی نداغی سرب فصف کم نودرے گا نبستا خلاف پخپل جنگی گم نہ چستا سرسوک جنگی گی خلاف داغی پا صف کے بم نودرے گا داغی با امداد کون کم نجوڑے گا نبی کریم صلی اللہ علیہ وسلم ورطوی زما معاف وی آغا لار قوم تا نو قوم تا سوی وی قوم تا وی چی زر دیر دا غور سڑی دا خوانا رالم زر دیر دا غور سڑی دا خوانا رالم دیر غور سڑی می اولی دو دیر دا غور سڑی خوانا ستاسو لالا رالم اس دا دیر غور سڑی نرالم لکه دیسی غور سڑی بچا مندلی چی ما تا پی قدرت میلاو شویو ما قتلو زمان اللہ بچ کو او ما تا پی قدرت میں لو شو ما تا بھی ما معاف کرے نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام تو فرمائلوی ورز موسیٰ علیہ السلام دا اللہ نا تپوسو کو وی موسیٰ علیہ السلام دا اللہ نا تپوسو کو چی پا دی طول مخلوق کی دی عزتمن سوک دیتا دا من خود مخلوق عزتمن گورو زورور عزتمنی لکا یو خود زمون پر عزتمنی کنا چطولو کی زوروری جو من وایو دا عزتمن دین کنا دے خود تب ورطا عزتمن وائی سکا زورور دین یو دا عزتمنی نا اغا عزتمن کاتدی چی دا اللہ پا نسب سوک عزتمن اغا دے چی دا خالق کائنات ورطا عزتمن اوی اغا عزتمن دے نو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائل وی موسیٰ علیہ السلام یو رز دا اللہ نا تپوسو کچھ اللہ دے طول مخلوق کے در تا عزتمن سوک دے وی رب العالمین ورطو فرمائل چھ طول دنیا کی راتا عزتمن اغا دے کنا چکل پا یو بندہ باندی قدرت عمومی لکہ تا سر یو سڑی بدو کرل تپی وسخ زوروری چی دا دن بدلا والی لکہ تا تا پی قدرت میلو شو اگا وسوی بستا خوخدن اوی پا دق ٹیم کے ورطا دیوی چی ما معاف کر بس اللہ وی چی پا طول دنیا کے رہتا دا عزت من چی طاقت ویو دا سڑی نا بدلواننی چی طاقت وی منگم دا دیرو نا بدلی نالو خو طاقتم نئی اغسطیتی نشو کنا نا چی وی دا سڑی پی طاقت وی دا اغی خلقو لعبرت تے
چې طاقت د بدلی وی او خلقو ته وایي چې مات مې کړي بدله اغستی شي